خاندان سيء ٿو ٿئي مان کي هڪڙي لوئي ته وٺي ڏي. هي پر جو وٺي ڏني مانء؟ پر ڪاٿي وٺي ڏني ٿي، ٻه سال ٿي ويا آهن انهي کي. ڪوئا ٽڪي ويا، پراڻي ٿي وئي اها ڪن اڃا پئي آ. زائفان جو ته ڦر ئي ناهي. لوئي ڪوئا ٽڪي ويا توکي خبر ئي نه پئي آ، تون ڪجهه ڪيو ئي ناهي. خبر به اٿي گهڻي ٿي ملي لوئي. ٽرڪ کي پئسن جي لڳي ٿي لوئي وٺڻ کان. هان ٻڌاء ته سهي. اسان جي ٽوئي مون لاڙڪاڻو ٿو نظر اچي، توکي ٽرڪ کي پئسن جي کپي. تنهنجو بول ته رب ڀري، ڪڏهن نه تو وٽ پئسا ٿيا. جڏهن توکي خبر به آهي، پوء تون فضول خرچي کان ڇو نه ٿي مڙين؟ ڏنا به لک ٿي نه مان فضول خرچي ٿي ڪيان. لسڪان ٿي سيء ۾، چوان ٿي لوئي وٺي ڏي ته هيانء ٿو ڦاٽئي. سوٽر اٿي نه، هلي ڪم هلاء. سوٽر ۾ ڪونه ٿو بيهي سيء، لوئي وٺي ڏي مان کي. پنهنجي الله کي چئو، مان وٽ ڪونه ٿي لوئي ڪا پئسا. الله سائين جا هن کي مار جا مان کي بيواهه ڪر، ڪا ڳالهه ته مڃ مانجي. پٽ نڀاڳي پٽ، ٻيو توکو ڇا پڄندو. ماين جا مڙس آهن ته الائي ڇا ڇا ٿا آڻين پنهنجي زالن کان ۽ هڪڙو تون آ جزيز هڪڙو جزيز الائي ڪنهن جو ارواح اٿي ڀلا ڪو قصاص ئي نٿو اچئي. ڪڏهن نه شڪر ڪجا اهو ٻارهن ئي مهينا تنهنجي رارا ڪڍ اي مانجي. وٺي ڏيان ته ڇا کان ڪيان ها رارا. هڪڙي شيء وٺي ڏيندم ته ٻي تي ڪندينء رارا ته پوء ڀلا ڪر رارا. گنج ته ڪونه گهريو اٿم، هڪڙي لوئي آ ٽڪي جي. اصل سور توکي هتي مانجهي ويهڻ سان آهي. وڃان ٿو، لهي سور، ٺري ويهه هتي. ڪپڙو ته ڇڏائي پويون گابي کائي وئي ٿي. ارڪان ٽڪي جو نه، نالو مڙس ماڻهو. شوڪر نازي، جي ڏاڏي. امان اهو مانکي تار تو سوٽ ته لاهي آڻي ڏي. شابس يا موران کي ڪلهه ڌوئي ۽ سڪڻي ڪا رکيو هئين. ڏاڏي ٻاهر ته اس اهي. امان ڪهڙو هاڙ آ جو توکي گرمي ٿيندي. يو وي ريز ته آهن نه. منهنجو سن اسڪرين به ختم ٿي ويو آ. ڇا ختم ٿي ويو آ؟ سن اسڪرين ان کي سن بلاڪ به چئبو آ. اصل ۾ جيڪي سج جا شعاع آهن نه جيڪي ريزز آهن اهي اسڪن کي معنيٰ چمڙي کي ڊيميج ڪندا آهن نقصان پهچائيندا آهن پوء انهن جي لاء هڪڙي ڪريم آ جنهن کي اسان سن اسڪرين يا سن بلاڪ چوندا آهيون اها هڻندا آهيون نه ته پوء معنيٰ اهي ريزز جيڪي آهن ته اهي ڪجهه ناهن ڪندا. ها هي وٺ سن اسڪرين هاڻي لڳي ويو نه هاڻي لاهي آ تار تو سوٽر هاڻي شعاع نه شعاعن جو پيء به چاهي ته توکي ڪجهه نٿو ٿي سگهي. ڏاڏي سمجهندي ڇو ناهين؟ ڇا سمجهان؟ نه نه مانکي ٻڌاء انهي ۾ سمجهڻ وارو ٽڪرو ڪهڙو آ؟ ڏاڍي اسڪن ڊيميج ٿيندي آ ڊائريڪٽ ايڪسپوجر سان. اسان سڄي زندگاني ٻني ٻارو ڪيوسي اهو واهن تي وڃي اسن ۾ اهي لٽا ڌوئينديون هوسي اسان ته ڪڏهن ڪونه اهي سن اسڪرين لڳاياسي ڇا ٿيو آ اسان کي 65 سالن جي ٿي آهيان اڃا جرڪان ٿي پئي. او ڏاڏي توهان جي خوراڪ ڀلي هئي. ها اما ڏاڏو تو وارو مان کي روشٽ پلاء کارائيندو هو نه. سچا گيهه، لسي، اصلي کير، اسان وٽ ڇا آهي؟ ڪيميڪل وارو کير، سوئين تي وڏيون ڪيل ڀاڄيون، فيڊ تي مرغي وڏي ٿيل، فيڊ واري مڇي، پوء اسان کي خيال ڪرڻو ٿو پئي نه. هي دنيا سن اسڪرين هڻي ٿي گهمي. ها کوڙ ماڻهو ٿا هڻن، مايون ته سن اسڪرين کان بنا ٻاهر ئي نٿيون نڪرن. آئي مان تو جيتري پڙهيل ته ناهيان پر مان به دنيا ڏٺي آ. اهي سن اسڪرين بن اسڪرين ڪجهه به ناهن. اهي بيروزگاري کان ماڻهن ڌنڌا کوليا آهن. ڀلا نوڪريون ملن ٿيون پئسن تي غريب ماڻهو ڪاڏهون آڻي. انهي جي ڪري اهي نوان نوان ڪاروبار ٿا ڪڍن ته متان روزي ٿي پئي. چڱو هنن جو ته ٿيو ڪاروبار، شڪي ته تان هڻڻ وارا ٿيو نه. ڇا ٿو مليو اهو هڻي اهو گهمو ٿا ڪجهه ڪونهي آئي. اسان سڄي زندگي مان ته ٻڌائين اڄ ٿي. معنيٰ مان ته پوء ائين سڄي زندگي پنهنجي بيڪار ڪري ڇڏي نه. ڪاٿئون ٿي اچين؟ چاچي باهه ٻاري ٿمي، هاڻي ديڳڙو رکندس پاڻي جو ڪوسي ڪرڻ کان. سن اسڪرين هنيو ٿي. اهو وري ڇا آهي؟ سن اسڪرين صابڻ آ ڇا؟ ڪريم آيو آ مارڪيٽ ۾ ڀئي سج کان ٿو بچائي. ڪريم جي پيء کي طاقت آهي جو سج کان ٿو بچائي. اهڙا ڪيئي ڪريم آيا ويا بنڊ ٿن. اها ڳالهه هن سرکٺار کي سمجهائي. تار تو سوٽ لاهڻ نٿي وڃي جو مان کي سج جا شعاع وٺندا. چاچي پي ته مان ٿي تار تو سوٽ لاهي اچان. مان اهو سن اسڪرين ڏٺو ته ڇا ٻڌو به ناهي. بيهه. ها ڏيس ڊيمو. شوري ڏس ڏس. پوء متان چوي ته مان کي ڏاڏي تان نه ٻڌايو. آ سج آئي ٿمائين. ها وٺ. ها هتي به هڻ شعاع. هتي به هڻ. هتي به هڻ. ها هتي ڪنڌ تي به. شڪي نٿيون ٿين اڄڪلهه جون رنا ته قسم سان. کڻي آيس. ڇا ٿيو؟ ڪجهه نه ٿيو. آ ڏس موٽي آئي ٿي. ها اما. ڪو فرق پيو؟ تون تار تي جڏهن وئينء، انهي کان پهريون ۽ هاڻي ۾ ڪهڙو فرق آ مونکي اهو ٻڌاء. پهلي ۾ بگي ڀوري ٿي، ڦر ۾ اس ۾ نڪلي، اب ۾ ڪاري رڏ هو گئي هون. توهان ڪونه سمجهندؤ، توهان سان مٿو هڻڻ ئي بيڪار آ. ڊريور ڪار ۾ ويهن ٿا ڄڻ جهاز ۾ ويٺا آهن. پاڻ کي پيليٽ ٿا سمجهن. خير ته آهي ابا. ذري گهٽ ڳاٽو ڀڳو آهين مانجو. انڌن وانگي ٿا ڊريوري ڪن. تون به پنهنجي هٿ کان ته اچ نه ابا. سڀاڻي الله نه ڪري تنهنجي ماء کي ڪجهه ٿي پوي ته اسان غريب ماڻهو ڪاٿي پڄنداسين. امان هر ڪنهن سان هيء واٽ آهي. ڪنهن سان ڪجهه ڪڇون ئي نٿا ته متان ڪنهن کي ڪاوڙ لڳي. پر ماڻهن کي به ته ڏس نه، وڃن ته چڙهائي ڪندا. غريب کان هر ڪو ڏاڍو هوندو آهي ابا. هي ڏهه رپين جا ته وٺ، کٽمٺڙا ته وٺي آ، ورهايان ته سهي. انهي سان ڇا ٿيندو؟ صدقو نٿا ڪڍون نه تڏهن ٿيون مصيبتان اچن. امان تنهنجون ته ڳالهيون ئي پنهنجون آهن. مان به غلط ته نٿي چوان ابا. ننڍڙا ٻار آهن، کٽمٺڙا کائيندا، وات مٺو ڪندا، دعا ڪندا. الله الائي ڪهڙين ڳالهين ۾ راضي آ ابا. امان هاڻي ٻاهرون هڻي هڻي آيو آهيان، وري تون مان کي هٽ تي رنواء. چڱو ابا مان نٿي چوان، بس نه. اڙي ادو گل به ويٺو آ ڇا؟ ادا ڇا حال احوال آ خوش لڳو پيو آن. ادي الله جو شڪر آ تون ته خوش آن نه ادي. ها ادا الله جو شڪر آ مان به خوش آهيان. ادي تون سکي سان ويهي ڪچهري ڪر ته مان ٻاهرو ٿورو ڪم ڇڏائي اچان. ادا غلام بيگ تون ڇا ڪان ٿو ٻاهر وڃين اسان جي ڪچهري پئي ٿيندي رهندي. ملوڪان ڇو آئي آ؟ ادي ملوڪان خير ۾ اچڻ ٿيو آ. ها ادي سڪينه خير ۾ ئي اچڻ ٿيو آ. اهو ڪپڙن واري دڪان تي وئي هيس اتي هڪڙو ڇوڪرو بيٺو هو مان کي لوئي ڏنئي ڀئيا ته سڪينه کي ڏجانء. نه نه ادي ملوڪان توکي ڪا غلط فهملي ٿي آ ڀلا مان ڏي ڇو موڪليندو ڪوئي لوئي. اهو ئي مان به سوچيو. نانء نڀاڳي الائي ڇا ٻڌايو. ڦرو! ها ڦرو! هر هر پيو مان کي چئي ته ماسي اهو سڪينه کي ياد سان ڏجانء. ادي ڪهڙي دڪان تي بيٺل آ اهو ڇورو؟ واڻي جو دڪان ناهي ڪپڙي جو، اهو هوٽل سان لڳ جيڪو آ. اتي آ نه اهو ڇوڪرو بيٺو اٿي ڀوري رنگ جو، ڳاڙها چپ اٿس. ڦرو ڦرو ڪوٺيندا اٿس. نانء ته الائي ڇا اٿس نڀاڳي جو. ادي ها ها مان کي ياد آيو مان کي ياد آيو. اصل ۾ اهو موران کان گهريا هئم اڌارا پئسا مان چيو مان لوئي وٺندس. چيائين ته مان وڃان ٿي هونئن ئي بازار مان وٺي ايندس. پوء هڪ دڪان تي وساري آئي هوندي. تڏهن ڇوڪري منجهي هوندي ته اهو سڪينه کي وڃي ڏي. ڪنهن کي ڇڏيو اٿي؟ وتندي هن ان کان اڌارا وٺندي. هاڻي وتا اٿي ته ڀرجانء به پاڻ. مان ڪونه وتندس تنهنجا اهي پوئا ڀريندو. کڻي آيس. ڇا ٿيو؟ ڪجهه نه ٿيو. ڪاميڊي ڏسي ٿي ڪهڙي قسم جي آ. پهلي ۾ بگي ڀوري ٿي ڦر مين ني اس ۾ ڦر مين اس ۾ نڪلي اب ڪاري رڏ هو گئي هو. چوان ها ته پوء صحيح هو معنيٰ.